زلف اللون تاع زلف اللون وي ذاخدي توالين اسنت البوسيغي اون تي داوير سري سي جو ستوديو تي كو 5 دي مونريال اكل ما تزرام اطنقين الكوفيد 19 مازال يتنفوفو ذوق مضال اي جي يشوفنا غطاس يمي لي شيفر مازال تنرنين سواطاس سي ثما فايو يفرد كي يونو سلي صفراحان يمي كرنت كوبانيين صوضن تي وكن اد سفرن الفاكسان ادي وجدن غيرنا ذو هرب غورن كان كا غارز اي جي يوكا في دناوية اكو ذا انفجي النار يدن نشد الساقية وقي ذا موسناو ذا منافيا ذو حري شاكي افي دينيار كان ست فرانسيس الي توكسيكولوج chercheur scientifique dans le domaine de la toxicologie des médicaments. Wagien Zmes Kemal Mouktfir, Azassinier, Azulflek, Wensoufizik. Azulflem d'Akminia, Thalmirtek d'Ardon, Azulouida d'Islan. Thalmirtek, Kemal Zmradak d'Inir, qui gère Deshou Ithdmaz, Imidi Choud, Ishoudid, Sahri Chagir, Admis Kardesh, Sagidek. Bon, Kenya, bon, dans le domaine de la toxicologie des médicaments, donc c'est ça. Un médicament qui va différer sur la diagnose de la pharmacie, à soigner maintenant. Il a qu'à aden bien bien au risque d'horreur maintenant. Donc à une arde fil mal, fil les animaux, aden fil la dose qui l'a qu'un arrive maintenant. Et au Kenya, un seul. Donc le vaccin est d'année différent. Kenya, on a eu des idées de notre fond. T'affaire ne veut rien. Donc à droit, on a tout à arde dans le mal. هذا في النادوز قلقن وجد أتفكني مذانن وظهر دعني ما يلا ودخدم دران خيران المضرة وبك بشكل دفن هذا نزن جيجلا فارماسي فوالا وقبل أن عدي غار لي فاكسان فغي غادا خدف كذا كيكيا ستوزل كان أخد اسمي كثير ذاش انسيدي كان وفيروسا كان دونك لو كان انا غال اردفير فيروسايني تفقد يفقد هو ولا مزورو دي 31 ديسمبر 2019 يفقد الفيروس يعني بسمان سارس كوف 2 بارابور او سارس كوف 1 يقلان يفقد 2003 سيتي لا ميم فامي ان كورونا فيروس دونك سيت فيروس دو لا فامي دي كورونا يفقد هناك كذا انجلاشين بي دا يدور ميو دي خدمه راه المضره كذا مانشتيني ثوري يفقد ويرني سمانه سارس كوف 2 هي يفقد لا بروفانس ووهان اون شين ما نش فاهم طاس مسناون دينان بلي وكل واحد شي دينا بلي يفقد زرمان ويفقد لي شوف سوري ويفقد لي سيفات ويفقد مي ثقرا ايفات فيرمون كرا لي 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 شيرشور يخدمن لي زيتود صوضن نان دبلي افيروسيني يلا غير لا شوف سوري ومن بعد يروح ار لانيمال لانديم يقارن لو بونغولير دونك فيروس ايغل انا كان لا شوف سوري ينوم ديني تعيش يفقد الى كونتاميني البونغولير هي ويني لا انت ولا كذايا اي يبدل دارو فيروس ني يبدل تبدل الحاله اساس داخل يغال ينتظ الى عبد ام كي صوض اي بورتو لا شوف سوري البونغولير وتعيش نرا كيرون كان دونك ميم كي صوضن مينتظ دونك ويس انتظي سيوا يفاد بلي السوق نين المال دونك لو مارشي دي زانيمو اكزوتيك يقلان كوهان دونك كل واحد سيدي تاوي المال لي زنو زاينتن باسكو يني شغل تحبين تشن لي شينوا بلي استخدم من لي زيكاينسن كوم ميديسينال كوم ان سورس دو ميديكاسيون دونك لي شوف سوري دا ستنتن سوينتن ستنتن سي العاده نزن دونك يمكن صوت نقص السوق 100 كارند لي شوف سوري هي ديال البونغولاني ويسنتظي ثيوا ومن بعد السنة يفقد يروح ينتظر العفد دونك تايد لا تاز ثانكاروس يدي فغن تقبل ايوا شو يتقبل ان يمدانا خاطر صوض كرا لي شيرشور دمند 43 لي فيروس كسند كرا كيدا كي لا نر العباد دونك لي كورونا فيروس بريلفي شي لي زومان دوطر كورونا فيروس بريلفي شي البانغولا دوطر شي لا شوف سوري Ils ont analysé le génome, donc analysé l'ADN, l'ARN, c'est l'ADN d'Achel, au fin il y a une similitude entre les trois. Mais au fin de la clé, si le virus est né, vers les poumons et vers les organes, si il y a l'infection, la clé de glace, ce qu'on appelle la protéine S, parce qu'un virus, il y a
تشيوين اللي دفغنا كنيا تذاك تدي بروتين الناس البروتين اس تسيني تسارود سيكتشم مرضخ اللي سيلو اللي كتشم مرضخ اللي في وذن يخدم المضرة دونك ثينا وفن بلي الفيروس البونغولاي ذو فيروس يوفن الرلعب ذو فن قرب مليح مليح 99% دومولوجي دونك وفن بلي دونك يزون كونكلو بلي الفيروس هيك تدونا كار لعيبه دي فات غير بونغولا مي ويلا لك غير بونغولا سي تا ريكومبينا اي ديفون اونتر لو فيروس لا شوف سوري اي البونغولا في كندا دونك مخلاضن في كندا يون اي كنتظن الى عيفاد دونك ترى فوالا تقسط مكي يدفى ابري سا غلاشين اند يفغد دار اوروب يفغد الدار اي تو سا بعد يتبدل دار نيون ارمي غير دي طفا كويس كل تقرني ديك الدنيا القاعه Assez Canada un tirer la vague 2 où les chiffres ou garen enigaden la situation actuelle de Gidi Canada. Le Canada tera southern r 2800 donc 280577 les chiffres yad li k donc wid ki halan c'est 226775 wid ki halan wid ki mouthan 42 10768 mouthan donc akayerna ashal li testin d l'ibad testin azal 9 million 200000 lghashi et testin ykhdmen li test le dépistage hier c'est une population 36 millions Donc, ça a les moyens. C'est le Canada, oui. Mais la province, le Québec, c'est les derniers chiffres différents. Donc, le Québec, ils ont détecté positivement, donc positif, 1365, 42 décès, la majorité des Mouharan, qui sont en anglais, CHSLD et tout ça. RSA, donc, le 12, testin 10 000. Test PCR, il y a 10 974 tests. L'Ontario, il y a 1575, 18 morts, 38 266 tests. Donc, parce que tu as un tailleur qui est mort dans le Zaïre, ou là, je suis mort dans le Zaïre, mais il a souffert de le Zaïre. Il y a 2000 le Zaïre, ماشي باسكو الجزائر تحر شي حرشن ولا شحال انا كاي مي باسكو لا يا با بوكو تيست فوالا الجزائر انا كنت واليه ومينكي ونزم رد نيو وثني دحو زيارة وطن كير ميتورا ثورة يتنفوفو ذا طاس دينا اما ذي تمدينين اما ذي ثو الدار ذا شو تمغليني كافنشتاكي دونك انت كان الجزائر ذا شيد في كان النمبر دو كا كويثان دوبوي مود مارس de 65 108 depuis le mois de mars 2020 jusqu'à maintenant. Nombre de guérisons, soi-disant 42 980. Nombre de décès, c'est 2111 décès. Donc pour dire que c'est des chiffres, c'est vrai, ils sont trop bas, mais parce que on n'a pas fait beaucoup de dépistage pour savoir qu'est-ce qu'il y a réellement, parce que la réalité elle est autre. Elle est autre. Maintenant, pas de droit à Daïg, le Canada, le Québec, bon, ça a un moyen, mais des choses. Tu as un Ari Mgaran, oui, il y a un Khamen, ni Mgaran, parce que c'est un Jma, un Dakudin. Donc, il y a un Fkan, il y a un Tsfara, il souffre. Tu as un moyen, Zmarnas, donc, tu as un Ivad Skadar, le Kouanen, Rasakin, l'Anikhara, le Fani, le Kouanen, mais l'Ivad Oumenen, il y a le virus, il y a un Nok. تحذرا اما ديك لي كولا ما يخدمو خدم اي تو سا مي هاد نوغال الجزائر دايني سي لا دوزيام فاغ لو كان انطيل لا دوزيام فاغ امك شغل الموجة البحر تعدات لا الموجة تعدات قلت فايض دونك سيمي قارن بريمير فاغ دوزيام فاغ
دايا تكنت وليت دونك تروح د جوا صوب هاتك توليت ديك مواد مواد مارس الثالث التالي ومن بعد تصوب مواد جوان تروح تقيم اكن بلات دونك تقيم ستابيليزي مي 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 قلا الكونفينمون اي مي قلا الكونفينمون كالعباد حذر ني تو سا ديك سرحن كان قصيف قصيفني سرحن باسكو العباد ضاقني الا قد فغنا هاد حوسان الا قد فغنا الناس اوب يفقد باسكو نقول العباد وناس داين تسكن يفوك اوب تو غالد لا دوزيام فاغ هاتك الثالث التالي تنتخلص نتغليت تورا ذا يزمر الحال هذو غان الكونفينمون طلع سكور لي ريستورون سكور لي سينما سكور دوني قيم قيم ليكول الخدمه مي دوني تكمن كثمورث ونعاشر عاد لا بريمير فاك كثمورث فو با ولا قرا نهضر في الدوزيام فاك باسكو قلق لا بريمير فاك عاد باسكو ما ما شفيض قماد مارس سميد نبدا نهضر في الفيروس كورونا يعني الجزائر ديجا وتحوزرها parce que tout de suite fermer les frontières le fond de c'est vrai fond de quelques cas été de winter de France avec des chemins mais c'est des cas circonscrits à un certain moment clair habsenten ça garaya donc sural tali sural tali a virus et frorokh tali khatra virus dani yfdel machi dwina qila lak nzik yqimen donc yfdel quand il mute le virus quand il mute et il devient plus virulent, il devient plus agressif, donc il provoque plus de contagion. Donc il devient plus contagieux. Tout à l'heure, nous avons dit parce que l'arrivée de l'arrivée ou le coronavirus. Il n'y a pas de deuxième, il n'y a pas de première vague. On est à la première vague, là on est à la première vague. C'est maintenant que ça commence à monter. Et si la discipline ne s'installe pas, là, à droite. Mais là, l'aïvad, t'skmilen, ou reminer à blé, à virus à yérinok, à t'en chalsa l'aïth. Aïnir, d'équimen, d'imgaran, qui t'borte l'kbele, d'y roh. Parce que l'aïvad, n't'téléphonie, n'hadron, t'wallig Facebook, t'wallig les réseaux sociaux, l'aïvad, ou reminer à. T'kshmith, la fatalité, blé, virus à yérinok. De la grippe كان اشقان د لا غريب مي اي وقره فهمن بلي غا فيروس ينق ارما سعان ثورا محسوب ولاش تدرت ونسعى على السين ثلاثه مثل س الكورونا فيروس اي واش هو ترى الا نزمر تد نفهم خاطر مرايه اللي طلض اتوليض الحكومه نو هذه الحكومه تكتشم اون كونفلي بوليتيك افيك لا سوسيتي وتقفل على الشعب بريزيدون اللي مال ايلو politique, mais juste pour expliquer les raisons. La confiance, parce qu'il y a le gouvernement de Jhad, c'est un cadre, c'est un cadre. Il y a un cadre, il y a un cadre. Il y a un cadre, il y a un cadre, il y a un cadre. Il y a un cadre, il y a un cadre. Le gouvernement vote en l'asse, il y a un cadre, il y a un cadre, il y a un cadre. غاسا كان ما لان كيران و تاعنا راه والمي و داك نيو توجور يعني توجور لي بتيت بارتي كي كي فا اتر توجور كونتر تو دونك لي زانارشيست مي كثمرت لا كونفيونس اون فير لو بوفوار اي لي رومبو نيكزيست با دونك اما كتبغي ذا سازكا البوفوار ادي نيكرا الشعب تيطبق مره ثانيه غاستلط لي زيكزومبل دي تاكن نتحسس نسلاسن ادواليض لي كونسيني اد تاكني الشعب سي دي كونسيني كي نون با دو سونس سي دي كونسيني تقبل العقل مرايلي بار اكزومبل سي فري اس دخل البيس استين ديون مدخل غير هذاك ممت يخما بروسي سي فري قال البيس لا الغاشي انا غتخمم تاك ممت هناك مولاش تصنتض ضي ويض نينا واد صنتض ويض مرايلي يون يروح سفغ عند القانون نانا وين يدي فغنا رفرا قص دخل الطوموبيل دخل لا فاتور وكسعر هذاك ممت خمسه بروسي 1 مليون ناقصي وفان دي منسن العباد واحد سن الطوموبيل نهار نوحد السن اثنين دي حبسوا باراج البوليسيين دير غرصا ويخدم على ميم باثاك مامت اسينيك تشوف خيمه هذاك مامت كتبوا بيك مع بروسي دونك سا سي تان جيست انجوست سي تان جيست ويني تم حقرانيت ما الا تزيدت الفيروس اي نق الشعب هذا يغالو اللي تم نرى باسكو لانجوستيس اي ني تم حقرانيت اي ني تكاز اي نظني تم غولي نظني قراصه ما كان البوفوار يستخدم الفيروس اي وكان تيحقر نزرا العباد موثن كسبيطرات زمر الحال د الصح د الكوفيد ومن بعد سوف غند لا ريمور نيت ولا ريمور دي فغوا وال كني كي قرا كي كي ناس اللي منها زعما يفقد الكتبين لنا وينسس لنا دير نكره دونك كاينين كسبيطار يموت فلان
لعانة دي لا فامي ستنيت 30 مليون مولاش وند انت كرام ستنيت بلي يموت الكوفيد وند 30 مليون زري غير ما صحنا عطيت مي سي تي ريمور كي سيركول لي جون اي لون بروباجي ça ça participe de la de la de du briser la confiance encore envers l'État. Donc le pouvoir qu'il a en place, il n'arrange pas la situation pour gagner la confiance du peuple et ensemble lutter contre le Covid. Donc la situation va s'aggraver encore davantage. Mais il a chab thora vraiment fait castay chabayni mais il y va à disliqta louf thori katharam sma qorois. Être contre le pouvoir est une chose. Sauver la santé du peuple est une autre chose. Donc, tout le monde sait qu'il y a un virus qui est là, qu'il y a un virus qui est là. Si il y a un virus, il faut mieux. Parce que la charge virale est en train de se faire. Il y a un virus qui est en train de parce que le virus n'est pas contagieux, il ne provoque pas beaucoup de dégâts et tout ça. Donc, d'une personne à une autre, la charge de virale à la dégager est différente. Donc, il y a des gens qui ont été dégagés, donc, le virus est fait. Il ne faut pas l'esquiver maintenant. قيمد ثورة داشي دي قيمد أن تسل حكومة أن خدم أين ديوين فلانا أن سير دي في الصناع سوما نحمان تصافون عشرين سيكوند لك أنا حسب هذا عشرين أو ثلاثين أتسير دي في الصناع سوما نحمان تصافون أشاك فوا قرات فاض ناستوش الحاجة أتخمد تخمم تيني أشاك فوا قرات فاض وتصرحوا دارا لميثة عز وتصرحوا دارا مغربين وتصفق دارا دلال الغاشية أتصفق دارا السوق قضوض مية تخمد تخمم تتصامى دارا تهضر الدنيا دونك سوسون autant de façons de faire pour combattre ce virus loin de l'État. L'État, laissez l'État tranquille. Justement, il y a un toilien, un toilien, qui est mazal à Taïchine, et qui n'est pas à Taïchine. Si vous êtes en train de faire un travail, vous êtes en train de faire un travail, vous êtes en train de Facebook, vous des milliers, des milliers, des centaines de personnes ensemble, bla Fikoumamine, bla Walon, donc ils ont lâché. Au début, né par exemple les comités de village, par exemple Manhadradaf, les villages de Tmourth, Khdmen, Habsinti, Karwas, Machine, Teddar, Tudkchumtar, etc. Mais c'est Garayaki, Lachin, Ouran Khdmen, Tidiran, Namzou, Namzi. Et là, la succès de Kada Kelly, il a, parce que Merathil de Tazwara, l'Aïva de سلان دي ووال ثغري كل يوم مكان سيدي لوعاد طبات لعيبة باش حذرا باش خاطر يضرو خطر الاوروبي يضرو خطر الايطالي فرنسا تولي لك لعيبة لعيبة دي زون ريبوندو لعيبة طالي حبس لنا الحراك افيك ان اسبري دو ريسبونسابيليتي بور جوستومون سوفي لا سونتي بوبليك مي ان مومون دوني لو بوبل ايتي لاشي بار لو بوفوار اما راهي لي يونا سيد روحها تقيم الخام وخدمه راه ويدري من ولاش ما يزدغيون دون زي بتيت بتيت ابارتمون افيك اون فامي نومبروز دفغ دادي قيم الى قد يفار فرا الى ومن بعد تو سا سا جينير ان ستريس الى تا نا با اكومباني لا سوسيتي افيك دي بسيكولوج افيك دي سبيسياليست ان سوسيولوجي افيك دي افيك دي بروغرام دو ديستراكسيون افيك دي بروغرام دانيماسيون يعني ترى شو اون تران دو ريفي باسكو دي وانا دي سنس يعني وي اون تران دو ريفي مي سي سكو سويت دون نوتر بي باسكو دون سو جور دو سيتوياسيون il faut accompagner les mesures de confinement il faut accompagner la société dans sa détresse. Vous connaissez le pouvoir? Non. Le pouvoir algérien, qu'est-ce qu'il a fait? Il a utilisé le Covid, justement, pour asseoir son pouvoir. Il n'était pas soucieux de sauver la société, il était soucieux de sauver le système. Voilà. Donc, Chabé, il a lâché. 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 Il a c'est le terme, c'est la phrase qui sort de la bouche. C'est la fatalité. Donc les gens qui sont la fatalité, c'est tout. Mais c'est fou. Mais parce que le Covid, on a les mal le virus. Quels sont les effets de glace à long terme? Aujourd'hui, dans un état de récupération, est-ce qu'ils vont récupérer encore d'autres fonctions? Fichlin, l'aïvad, fichlin, l'aïvad, s'il vous plaît, n'est-ce qu'on s'en l'aïvad?
تريد نغالي كمال في سيسيرم سمانة قادان ثقباني فايزر تفكاد كي يسالي أن دا إدنا بليك صوضن لفاس 3 دي لزي سين سن كلينيك الفاكسين يجي فكاد سيرم أها في إمدن أكن ملان زمرا تقد حكوض زرق بلي ماشي لاكومباني يجي دي سوفران لي فاكسين زمرا تقد أخدف كوض إمي قد شرك يجي دي الشواليكي اشو لي فاكسان ايغلان اشو لا ديفيرونس يا راسن شو تزمر داخ ديني با لي فاكسان ايغلان بل لي فاسون دو فاكسيني اون جينيرال كم لا غريب كم لي زوتر فاكسان بور الفيروس نار لي باكتيريين على لي ميكروب اون جينيرال مي اون فا بارلي جوست دي فيروس لي فاكسان الا ان تيب دو فاكسان كي لو فيروس لو ميم الي اتينوي دونك ست فاكسان ان اكتيفي دونك هذا فيروس لو ميم استكس لي فونكسيونين داك لاسي باش ودي خدمه راه المضره ديال الكور مي هادشي عطاك اللي قال لك ني تقصد كانوا ري خدمه المضره وهاديك الشم قدا من العفد اما راه يلي غير من سد ما كرنا فيروس ني نتو ري خدمه راه المضره راس داخل مي اذا من عقل باسكو كل اذا قدا منا نسعى اي ني كاع عقلنا افراني افراني باكشني اتي جمع لا ميموار داك لاس دونك يلي ان ميموار ايمونيتير سكون ابا لي ميموار ايمونيتير اسما راه يلي غزكا ايموغريتيد يكشمد او فيروس ني غير لا غريب نا يكشمد داخل اذا منيس تو سويت هي منيس يسال سلاح صري قبل دونك سي دي زونتي كور il va tout de suite attaquer le virus ni athena ou قبل ما يخدم الديغا لا ميم شوز دو لا دونك il a ثيني دونك سي فيروس اتينيوي يا دوتر دونك اون برو ان فيروس لا كوكي دان فيروس كالكونك دونك جينيرالمون لي ادينو فيروس واش ما راكلي ديتاي باسكو با فاسيل ا كومبروند juste pour laisser pour les gens qui comme le biologie là les médecins donc demain adhérent un ARN matériel génétique de l'ADN concerné comme c'est un vaccin il y a la nouvelle technique différente c'est la technique ce qu'on appelle vaccination ARN donc c'est un vaccin ARN carrément juste quand le matériel génétique du virus comme le coronavirus il est synthétisé en laboratoire donc la partie nickel دي تفابريكين لا كلينيس كتشمر العفد باسكو فيروس يسعى تي صوره في الشابون ديال داكلاس على لا سيرفاس دونك لا بروتين اس ني تسارت سيكتشم افيك لو ريسيبتور اسي او 2 دونك او نيفو دي بومون او نيفو دي زوتر زورغان باش هذيك الشمر داخل لا سيلول هذي ريبليكي سكون ابل هذيك شميون هذيك الشمر داخل غادي يخدم واحد 20 30 40 دونك كل لا سيلول تدفك 40 تدفك 100 دونك سي كوم سا كو لو فيروس ديفلوب هذيك الشميه وانا دفع 100 داك الشميه وانا لا سيلول دفع باش هذيك الشم الى قصد تسارت تسارت مثلا ام كي تدي خدم دونك نوفاد لاير ان دي خدم تسارت ثانيه لا كومباني فازر بليس نوتر مودرنا بليس دوتر سي لا ميم تكنولوجي بري واحد 5 كومباني خدمت لا ميم تكنولوجي دابا انت لا دي ان اي غير تدخل اون كابسولي دون دي ليبيد دونك نانو بارتيكول سي دي petites particules lipidiques, donc c'est des zides. Si tu as un peu de zide, l'ARN. C'est pour ça qu'il faut le garder à une température de moins 75 degrés. Voilà. Donc à partir de ce moment-là, donc on injecte le virus, les particules aïnées, et la même chose va se faire. Donc l'ARN a des produits, maintenant, a des produits, la protéine, la glanacnia, از دخل من السلاح صارت حربا ما الا غزكا يكشم دو فيروس اي كان يونوريه ليك ناس دخل من الفاكسان ازكا ومن بعد ما الا يكشم دو فيروس يكشم دو فيروس ني يوفى ديجا السلاح وجدن دونك لي زونتي كور يسون لا دونك العفد الفذنيس الدفع عن اذن على فيروس لي دونك ريح الكره فوالا لو فيروس لو فاكسان كي ايتي فابريكي بار فايزر دونك بار لا كومباني الموند كي ايتي بيونيت بي Et puis en collaboration avec Pfizer, donc deux compagnies qui s'occupent se fondent à vaccin. Il y a d'autres compagnies aussi. Hein, donc voilà. Donc en tout, il y a 48 candidats, 48 vaccins qui sont à la phase donc qui sont en développement, jusqu'à phase 2 à peu près. Mais en tout, il y a 11 qui sont en phase 3. La phase 3, c'est la dernière phase. Un testé sur plusieurs personnes, donc 30 000 à 40 000 personnes, multicentres, multinationales, donc plusieurs centres, plusieurs régions et plusieurs pays du monde,
pour voir à peu près comparer entre la famille l'homme, entre l'Africain de Shubhan, entre l'Asiatique, donc parce qu'il y a des différences entre les races, entre les... Donc, je te dis, si tu souffres 90% d'efficacité, c'est par rapport à tout ça. Donc, je te dis, une dose premier jour, donc c'est day 0, donc premier jour. Puis 28 jours après, on a une autre dose. Et 7 jours après la deuxième dose, on a dit qu'il y a un peu de temps, les anticoréens. Les anticoréens sont mesurés à la hauteur du coronavirus. Il y a un peu de coronavirus. Il y a un peu de temps, il y a la sérologie de la glace, les anticoréens sont fabriqués. Donc c'est la base, la base. Au fin de blé, c'est le vaccin dépassé. Donc dans 90% de cas, donc c'est 90% d'efficacité, c'est beaucoup, Donc plusieurs sur les sujets et testés, enfin 90% répondent avec un niveau qui dépasse. La limite basale, la base de chez quelqu'un égale. Donc il faut qu'il y ait les anticorps. Denis Farahan, mais d'ailleurs, il a un peu de temps. Mathieu, le vaccin. Déjà, l'OTNIR, il prévoit fabriquer 50 millions de doses jusqu'à la fin de 2020. Jusqu'à la fin de 2020, 50 millions de doses. Donc 50 millions de doses. زرام ممكن اروح انت اروح انا هات اللي وتلحق ترى سي سيغ وبعد ا بارتير لا دوك 2021 دو بارتير دو جانفي جوسكا ديسمبر 2021 لا كومباني فايزر لوفني ايزون في دي استيماسيون اد فابريكين 1 مليار 300 مليون دو دوز لا اوني با اريفي انكور ا 2 مليار دو دوز اوني 6 مليار 7 milliards, presque 8 milliards d'habitants sur Terre. Donc, mais il y a un programme, ce qu'on appelle un programme le COVAX, qui est un programme chapeauté par l'OMS. Ils vont distribuer d'une manière équitable les premières doses RDFRAN pour tous les pays en fonction des priorités des personnes vulnérables, des personnes à risque. Donc, le vaccin et donc, il va être distribué en collaboration, donc chapeauté par l'OMS et puis donné par priorité à des pays. Bah, d'après quel vaccin on va choisir? Parce qu'il y en a des compagnies il y a d'autres compagnies directement, comme AstraZeneca par exemple, il y a d'autres, je ne vais pas les citer à quiz. On va dire, au même moment, mais voilà le choix. Il le choix parce que dernier, il faut rassurer la population. Est-ce qu'elle va se faire vacciner ou non? Est-ce qu'il est rassuré ou non? Est-ce que le vaccin il est safe? Est-ce qu'il est sécuritaire? Attends, c'est des cas justement où ils terminent les vaccins. Qui n'a ouvert un autre vaccin? Non, c'est de toute façon les études toxicologiques. C'est mon domaine. Dès que c'est le mais il est un vaccin, il est testé chez les animaux pour déterminer la dose toxique, par exemple. ماشي دا قصر تقصرنا على الفلسطيني باسكو الى لاجونس اوروبيان دي ميديكامون كي تامبليكي يا لو اف دي اي يا لاجونس كندا اسمس قرن كنديان يا لاجونس جابونيز اي تو سا سي دي زورغانيزم كريديبل كي جو با افيك لا سانتي بوبليك اي سي دي جون كي ميلا نند خطي علاش ميلا يا دي سيني بلي سا باس با اون جو با افيك سا. Maintenant aussi, chaque pays doit avoir son service à lui, ses experts à lui en toxicologie, donc en pharmacologie, des gens qui vont aussi négocier quelque chose de bénéfique pour son peuple. J'espère qu'en Algérie, je ne dis pas qu'on manque d'experts, on regorge d'experts, on en a. C'est une fierté, on a des experts. Mais est-ce que le pouvoir signifie qu'il أدينين إيه ناخاتيم أنا وأنا نختار ناخاتيم. donc regarde ici au Canada par exemple l'exemple le choix ça s'est passé il y a 4 mois de ça le choix des vaccins donc ils ont sélectionné 4.
le choix, le, combien d'unités qu'ils vont acheter, donc, ils ont annoncé tout ça. Ils ont choisi quatre compagnies, donc ils ont sélectionné les deux premières, prioritaires et tout ça. Mais il y avait un spécialiste, un chercheur à l'intérieur qui, en développement de médicaments, il était contre. Eh bien, il faut être contre, il a exposé son avis. Et puis tout de suite après, publiquement, et puis le gouvernement a changé d'avis, a changé de priorité, a changé d'ordre. Donc à ce moment-là, est-ce que Gulzair et Zmeret sont là? C'est la question qu'il faut se poser pour gagner la confiance du peuple à se faire vacciner aussi. Voilà. بغير كملت نكفو نكفو تدول تاكينا اي كيفيد نهضر الفاكسين ذا سيرام يلها ذا ديساليان اكس فرحنا تصل غاشي ومانا سي با بور دو ماكي دنيل ماشي ويقريب على الفاكسين كي ديفا الا كنكمل ذي المحاضره ذا شو ذا واللي هي تشيني لا دغا اثمرت القبائل ثورة الفيروس هي بس قرن الفاكسة يرد الاسبوار إلى هذا سفري أدمنا نمي سي باز إن ريزون بور لاشي ماشي غاز كان غارات فاكسيني وديس الحق راه غار الجزائر وغاسي الحقد دي لي غاتيلي دي لي شيك تو سبب باش العيب هذا وضن الصوت انا تو فاكسينين هذه ضمن الوقت الى وقتين ونزمر انا نسرح نزمر انا نسرح نفك الارواح نغلي الفيروس هي الى كنكمل نحذر الى كنحذر ديني سهلا ديني سهل يسوفي جيست تسير قرينا بلي انا من بلي الفيروس هي لا الفيروس هي ينق نتولي لعبه تمتثل داك مساكي الطبات دي فيرميين سبيطرات سبيطرات تاك تشور تشور ديني نتولي يا اخي ما الى يوني هلي كاين نظنين وكزبير الصوالين باسكو الطبات تشور ماكش برد خلاتي تسهل كندانيا دونك الا كان انهير وكثيرين قرينا هو كني نخدم ميني الهان نخدم كيكم مينايا نخدم نسير دي فاسنا انا نبعد انت ما يقرر الغشي حولها ونهضر راه انا راجو انا راجو اسكوس انا شهرين ثلاث شهور نعلي مرا نصبر ارمي يتعدى ثلوفتين اون فا سوفي لي فيويين كي اون كونستروي ثمورت كي اون دوني ميلا نخمم استقبيليث ذي مغارني دو تفندق ليلي ما الا نفاس سرحيت قبيليث نزمر نسرح اروح لي مارني باسكو راه وين راه لك نادي مثلا روح ذاك روجي تا وين يسني لك مولود مع امري شاك فيو كي كي مور سي تيم بيبليوتيك كي برول جوست ريان كي بور سا سي بي داني بيردر انا ريشيرش بونس داني سي با il faut être responsable il faut faire suivre les consignes de santé publique et tout ça écouter les médecins et voilà c'est à dire ولادني كاينين غادي نور كان كيقيد كاع ولكن نمس مو كتفي اون دينير ديكلاري سي فوز ات مالاد يعني ما تهلكم الى قدينيم خاطر ماشي ذا العيب له لهيكيا العيب ما لا تكم ذي ثمن غيو ثقيون يعني فغا كان ديني غير لي كوميتي دو فيلاج دو غالان لا سونسيبيليزاسيون نخدمن هي اون دينر كان سلام غاون ثازمرث جي غاون لهنا هذا الخير ثنمرث نون احزب ميال وفيروس كوفيد 19 كورونا فيروس يلحون سلم غاولا غير يمذنن أميك رانزار ميلا مذاني سعى كورونا فيروس ثولة ثسوث تقف نغنفس شدة زار إمسجي غاف زيك الحال إيوكين أتحد ما في من نون ميال كورونا فيروس سير ذث إفاسن نون صافون نغ سوسليم أمان إخسمان قيمث ذكو خام ميلا تسعام ثسوث نغ عضاس سخدمث أفاثاس نلكاغض سير ذث إفاسن نون إمير ناغ غمث إيميا ذوان زارن نوان ورتطفثارا إمذانن يطفن أفيروس ميلا تطفم ذا جيسم ثارا ذا حرازنا ذا سحفيفر يكون ويا ذويذ يوندي الزين